عثمان خرا بس دیری سنگت سسگا سیاست تین بعد اورین شروع کرے نک پشتونخوا ملی ہم پارٹی تے سکن بلوچستان نیشنل پارٹی تے سن ملک صاحب ہو سکن دا مچ کوشش نہ انداز سکے کہ نن جدو جہد دا وطن کی میر اس پیدا کی محبت اس پیدا کی قومات نیام ٹی اس قربت اس پیدا کی او دا ٹی اورمپت کے وقت کے سینٹ ہے وہ انہ ای انہ اسی جا کے نہیں نانک ہم ننا کوشش دا سکے کہ سینٹری ام بل اہل بلوچستان نہ بنیادی اکاتی کرے نہ اوڑے پیش کرے نن ایک کسی تن دشمنی افق نن میر کے نا قوم آتن محبت کے نا نن پختون تو میرے نن ایک ہزارہ تن میر محبت نن سندھی تو نن پنجابی تو تمام مکتب فکر تو نن میر محبت فقط نن دا خوانا کہ امو سہولت کرے نا پنجاب نے مخلوق کرے امو اہل بلوچستان مرے انا جد و جہد وہ کریں ٹر سکا انا جد و جہد نن مجھ کریں ٹر سکا او دا جد و جہد نہ توفیل اون کوشش دا سکا کہ ای اہل بلوچستان کیسے خیر نکارے مس کیوں وہ تینا وسیم کرے کامیاب ہم مسوٹے وہ اینو دی شہادت نصیب مسک شہادت نہ نصیبی بعض کم بندہ غات مرے کہ تو نم پانا زندیں گا عثمان کاکڑن زیادہ کھو کنگا شہید مرو کنگا عثمان کاکڑ زیادہ تینے قوم کی انشاءاللہ خدمت کرو ہی کاریم کرو وہ ننو دے خراج عقیدت ہم پیش کینا خراج تحسین ہم پیش کینا خراج تحسین دا خاطر ہیں کہ اور ننگ کے حب و واہ سے اسی کہنا اسی جوانوں کرے نا ننے کسر شانتے سن اللہ وہ جنت نصیب کے نن اور تو اور کی دعا کینا کہ اور اللہ درجہ دات بڑھ جی میرے سب آج اس خراج عقیدت جو سارے دیکھیں تاریخ میں کچھ ایسے لوگ ہوتے ہیں کہ وہ اپنے قوموں کی اپنے تشخص کے لیے اپنے سرزمین کے لیے اپنے آنے والے نسل کے ترقی اور خوشحالی کے لیے وہ ایک مثال بن جاتے ہیں تو تاریخ میں انہی کا نام آتا ہے جو اپنے ذات سے ہٹ کے اپنے فیملی سے ہٹ کے اپنے قبیلے سے ہٹ کے وہ خالصتاً اپنے اجتماعی قومی تاریخ وطن کے لیے وہ ایک نام پیدا کرتا ہے اور میں سمجھتا ہوں کہ تاریخ میں عثمان کاکڑ صاحب کا بھی نام اس طرح ہوگا کہ انہوں نے ہر جگہ میں سچائی سے مخلصی ایمانداری کے حوالے سے حالانکہ اس کو یہ پتہ بھی تھا کہ میں نے جس راستے کا میں نے تعین کیا ہے اس راستے میں کافی مشکلات بھی ہیں اس راستے میں قتل مجھے کیا جا سکتا ہے میں گرفتار ہو سکتا ہوں مراعات بھی نہیں ہے اس میں لیکن میں سمجھتا ہوں کہ آپ دیکھیں کہ آج انہوں نے زندہ ہو کے بھی نام پیدا کیا اور آج انہوں نے شہید ہو کے بھی نام پیدا کیا کہ آج پورا بلوچستان میں سمجھتا ہوں کہ پورا محکوم قوموں تیری کے حوالے عثمان نے ایک تاریخ بنایا اور اس تاریخ میں وہ ہمیشہ جو ہے اس کو قدر اور عزت اور جو ہے اس کی نگاہ کے ساتھ اس کو دیکھا جائے گا کہ انہوں نے اپنے قوم اپنے سرزمین اپنے وطن کے حوالے سے انہوں نے ایک نام پیدا کیا اور آج بھی وہ زندہ ہے میں سمجھتا ہوں کہ ایسے لوگ جو ہیں وہ زندہ ہوتے ہیں تو یہ میں سمجھتا ہوں کہ ہم زبردست انداز میں اس کو خراج عقیدت خراج تحسین پیش کرتا ہے وہ صرف پشتونوں کے نہیں بلکہ بلوچوں کے لیے وہ مظلوم وہ محکوم وہ نچلے طبقات وہ جتنے بھی میں کہتا ہوں کہ اقوام ایسے ہوتے ہیں ان سب کا جو ہے وہ قومی رہنما قومی ہیرو کا وہ درجہ رکھتے ہیں ملگرو زدہ محترم مشر کامی مشر د عثمان کاکڑ د پارا د خوشحال خان خٹک کی شیر اڑان دی کوما پ جہان د ننگیالی دی دادوکارا پ جہان د ننگیالی دی دادوکارا یا به وخری ککری یا به کامران سی عثمان لالا ننگیالیو عثمان لالا زمریو د نه د سر قربانی دریغ وکی نه د مال قربانی سے گئے دریغوں کی او د قومی جد و جہد کی خپل سر قربان کی مہربانی امیر صاحب اینو دیپاوا کے تمام بلوچستان انہوں را کے پارٹی کو ماشاءاللہ کل تا داڑے جم جو شٹے سلو کو اسے شہید اسے بائمت و صاف کو انہوں نے لیڈرز کے دنیا کا نینا نے اونا را کے میت بننگ اٹھی کراچی انہوں نے خراج عقیدت پیش کرنے کے اونا
دا جنازہ مطلب شامل کسیڑ من گتف داڑے پگ کار ہے تو نہ انت رائے دا مخلوق سلو کے داڑے ہونا استقبال ہرا کے میت بننے گٹھی بسم اللہ الرحمن الرحیم نما کلا مس نوام شکریہ ادا کے کہ عثمان لالا ام شہید نا وارٹ نوم داڑے موجود خنرے کے ہزارہ بندگا نہ کہ لکھا بندگا او نہ استقبالیہ سلو کو او وجوہات دا دے کہ وہ ہنوں لیڈر اس سکے او بلوچستان نہ سرزمین بلوچستان نہ سائل و وسائل بلوچ قوم پشتون قوم ارا قبائلہ کے بلوچستان ٹی رہیں گے رہے او تا حق حقوق نہیں کرو گا سکے او انتے اینو شہید مس نمے خبر ہے کہ انوں کی بلوچ بلوچا خلنگنگ ٹو انو اینو پشتونا خلنگنگ ٹو او امو پشتونا کم نن تو اسے کو پے اسے سلو کو ہمو توارے اوم خلنگ ٹو عثمان لالا نا توار نے خبر ہے کہ ہمے دے مسک او نا جندم دا پارے کہ کنے اینو ہم پد شاید کنے ارادے ہم الے پس واقعی کہ ہمو بندگا کو دے کرے شہید کننگا او دے ارادو شہید کرے آئینو نے خبر ہے ہب بان تے ہرا جاگا بریس کے وڈا نبا غزدار کلا تو مستوں نے منگچر انشاءاللہ کوئی چانا کوئنا کوئنا گا اینو کیرے عثمان لالا نا کیرے استقبالیہ سلو کو ہمو شہید ہے کہ اون اونا جذبہ کلنا اس تٹی ارے اونا جذبہ کلنا کیرے اس تٹی دھڑنگا نے اسی جذبہ سے با نہ لیوا سٹے نہ او اس تنا لیوا سٹ کے دا جذبہ پیدا مستو نے اینو خنے سے کل قوائل اکسلو کو اسی کہو مصفق خالی پشتون افق خالی بلو چفق کل اکسلو کو اونا استقبالیہ نن تو پانا کے اورا اورا ٹی چھنا سرے ہم اینو اونا پیشتمانے چاہے سرے ابر چاہے بازار چاہے مسلم لا باغر چاہے ہرا جاگ افق اونا استقبالیہ سلو کو